ڪهڙو تبصرو ڪيون عمران خان تي؟ عمران قيامت تي نه سڌرندو، خبر اٿو ڇو؟ ٻڌايو. زالن جو پٽيل آ. زال جي پٽ اٿو قتل تي گهڙو. خبردار هاڻي عمران جا ٽپڙ يا پاڏي تي اٿو يا گڏهه گاڏي تي اٿو. عمران جي هڪڙي وزير ڇا چيو؟ چي مولانا جي ڌرڻي ۾ 4000 کان ماڻهو مٿي هوندا ته مان زال کي طلاق ڏيندس. بي بي سي تبصرو ڪيو آ ته 32 لک ماڻهو آ، اها رپورٽ مان وٽ پئي آ. پر تون ٿو چئين 10,000 جوڻي کي طلاق اچي وئي هٿ تي ڪپڙا ڌوئندو. ۽ عمران جهڙو پاڳل پوري ڪائنات ۾ ڪونهي. خبر اٿو ڇو؟ اهو پنهنجو پاڻ کي گاريون ڏيندو. ٻيا ماڻهو ٻين کي گاريون ڏين، چريو پاڻ کي گاريون. جڏهن پاڻ ڌرڻو هنيو هئي نه نواز شريف واري ٽيم، تڏهن تقرير مون وٽ ڪڏهن پيو آهي، تڏهن چيائين ته 10,000 ماڻهو ڌرڻو هڻن، وزيراعظم استعيفا نه ڏي ته ان جهڙو بي غيرت آهي ئي ڪونه. پاڻ ۽ هاڻي مولانا ايڏا ماڻهو وٺي اسان وٽ هڪڙو همراهه آهي، اهو چوندو آهي منهنجي کيسي ۾ ٻه باداميون، جيڪو ٻڌائيندو 500 روپيا ڏيندومانس. هڪڙي ڇوڪري چيو مان ٻڌائيندس، مان ٻڌائيندس. گهڻيون آهن ٻه باداميون؟ چي ڪهڙي ڪتي جي پٽ توکي ٻڌايو؟ اڙي تو پاڻ ته ٻڌاء. خبردار! تنهنجا ڏينهن ڳڻجي چڪا.